دیش لیدلې ګریوانونو کې څه چل شته او هر عاشق جوختوي خپلو سینو ته هر عاشق جوختوي خپلو سینو ته د قرآن په دې حرفونو کې څه چل شته او انګریزان چې په لندن کې تیاریږي د پګړۍ په دیوالونو کې څه چل شته رازا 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 شیخ القرآن ندی بوزم رازا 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 شیخ القرآن ندی بوزم تفسیر لد ڈاگی حمداللہ جان لدی بوزم تفسیر لد ڈاگی حمداللہ جان لدی بوزم رازا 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 شیخ القرآن لدی بوزم رازا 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 شیخ القرآن لدی بوزم تفسیر لد ڈاگی حمداللہ جان لدی بوزم تفسیر لد ڈاگی حمداللہ جان لدی بوزم زلاد ثواب کننوریگی رحمتونات زلاد ثواب کننوریگی رحمتونات دلرنن راغلی پزرگون عالمونات ودلرنن راغلی پزرگون عالمونات دشا ولی اللہ سبتر جمال لدی بوزم دشا ولی اللہ سبتر جمال لدی بوزم تفسیر لد ڈاگی حمداللہ جان لدی بوزم رازا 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 شیخ القرآن لدی بوزم رازا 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 شیخ القرآن لدی بوزم تفسیر لد ڈاگی حمداللہ جان لدی بوزم تفسیر لد ڈاگی حمداللہ جان لدی بوزم پدین اسلام یہ کھڑے ٹول مرلا ننگ دے پدین اسلام یہ کھڑے ٹول مرلا ننگ دے ہر میدان کے کھڑے دا باطل نظام سجنگ دے یپ ہر میدان کے کھڑے دا باطل نظام سجنگ دے علماء دا دیوبند کلی نشان لدی بوزم علماء دا دیوبند کلی نشان لدی بوزم تفسیر لد ڈاگی حمداللہ جان لدی بوزم تفسیر لد ڈاگی حمداللہ جان لدی بوزم د استعمار پلاس کی چرتلو بیدل ندیت د استعمار پلاس کی چرتلو بیدل ندے د طاغوتی قوت نچر تیار دل ندے د طاغوتی قوت نچر تیار دل ندے ید حق آواز وینو کی حق گویان لدی بوزم د حق آواز وین کی حق بیان لدی بوزم تفسیر لد ڈاگی حمداللہ جان لدی بوزم تفسیر لد ڈاگی حمداللہ جان لدی بوزم رازا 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 شیخ القرآن لدی بوزم رازا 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 شیخ القرآن لدی بوزم تفسیر لد ڈاگی حمداللہ جان لدی بوزم تفسیر لد ڈاگی حمداللہ جان لدی بوزم اسد اللہ مظہری وائی منگ بچی د مدنیون اسد اللہ مظہری وائی منگ بچی د مدنیون کلاق عقیدہ لرو مذہب حنفیون وکلاق عقیدہ لرو مذہب حنفیون د جمعیت علماء کلی کانوان لدی بوزم د جمعیت علماء کلی کانوان لدی بوزم
تفسیر لد ڈاگے حمداللہ جان لدے بوزم تفسیر لد ڈاگے حمداللہ جان لدے بوزم رازا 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 شیخ القرآن لدے بوزم تفسیر لد ڈاگے حمداللہ جان لدے بوزم تفسیر لد ڈاگے حمداللہ جان لدے بوزم